ئالمۇتا شەھىرىنىڭ دوستلۇق ئۆيىدە شەھەرلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزىنىڭ ئۇيۇشتۇرۇشى بىلەن قازاقىستان مۇستەقىللىكىنىڭ 25 يىللىقىغا بېغىشلىنىپ ئۆتكۈزۈلگەن «قازاقىستان مېنىڭ ھاياتىم ۋە تەقدىرىم» ناملىق كونفېرېنسىيە ئالىي دەرىجىدە ئۆتكۈزۈلدى. بۇ كونفېرېنسىيەگە ئالمۇتا شەھەرلىك كاتىباتىنىڭ رەھبىرى مارگارىتا ئابدالىيېۋا، دوستلۇق ئۆيىنىڭ بۆلۈم رەھبىرى گۈلسۈم تۈكېنوۋا، ئالمۇتا شەھەرلىك مەسلىھەتنىڭ دېپۇتاتى نۇرىيە نىيازوۋا، شۇنداقلا پروفېسسورلار، ئۇيغۇر ئالىمەلىرى، ھەر خىل كەسىپتىكى ئانىلار قاتناشتى. بۇ كونفېرېنسىيەنى قازاقىستان خەلق ئاسسامبلېيەسىنىڭ ئەزاسى، ئاسسامبلېيە سيېزدلىرىنىڭ دېلېگاتى، شەھەرلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزى يېنىدىكى ئانىلار كېڭىشىنىڭ رەئىسى ئەختىرىم ئەخمەتوۋا يۈرگۈزدى. كونفېرېنسىيەنىڭ كۈن تەرتىپى بويىچە مەملىكىتىمىز ئۆز مۇستەقىللىكىنى ئالغاندىن بېرى كۆپلىگەن مىللەتلەر ئارىسىدىكى ئۇيغۇر خەلقىنىڭ تۇرمۇش تەرەققىياتى، خەلقىمىزنىڭ مۇشۇ كۈنگىچە سپورت، مەدەنىيەت، سەنئەت، تېبابەتچىلىك يوللىرىدا يەتكەن ئۇتۇقلىرى، ئېلىمىز تەرەققىياتىغا قوشقان ئۈلۈشلىرى ھەققىدە سۆز بولۇپ ئۆتتى. Большое спасибо нашему государству, большое спасибо нашему президенту, что мы имеем, разговариваем на своём языке, обучаемся на своём языке. Все наши традиции, обычаи проходят на уйгурском обычае, традиции, мы проводим все мероприятия. شۇنداقلا ئۇلار بۇ كونفېرېنسىيەدە مىللىي ئۇرپ-ئادەتلىرىمىزنى تەرغىب قىلىش چارىلىرى ھەققىدە، پارلاق كېلەچەك ئەڭ ئالدى بىلەن ئائىلىدە ئانىنىڭ بالىغا بەرگەن تەربىيەسى، ئانا ھەم بالىنىڭ سالامەتلىكى، بالىلارنىڭ ئەتراپلىق بىلىم ئېلىشىگە يارىتىلىۋاتقان مۇمكىنچىلىكلەر ھەققىدىمۇ ئۆز پىكىرلىرىنى ئوتتۇرىغا قويۇشتى. شۇنىڭغا قوشۇمچە، ئازىيە بۈگۈن گېزىتىنىڭ باش مۇھەررىرى تاشگۈل ھېزىياروۋا ئانا تىلىمىزدا بىلىم بېرىۋاتقان ئۇيغۇر تىلى ۋە ئەدەبىياتى ئۇستازلىرىنىڭ مەكتەپتە يۈرگۈزۈۋاتقان پائالىيەتلىرى ھەققىدە ئېيتىپ ئۆتتى. كونفېرېنسىيە ئاخىرىدا ئالمۇتا شەھەرلىك كاتىباتىنىڭ رەھبىرى مارگارىتا ئابدالىيېۋا ئاكتىۋىست ئانىلارغا پەخرىي يارلىقلارنى تاپشۇرۇپ، ياش خۇنچىلىرىمىز ئۆزلىرىنىڭ مىللىي ئۇسسۇللىرى بىلەن مېھمانلارغا خۇش كەيپىيات ھەدىيە قىلدى. ئەختىرىم تۇداخۇن قىزنىڭ رەھبەرلىكىدە مەزكۇر كونفېرېنسىيە كەلگۈسىدە يەنىمۇ باشقا ماۋزۇلارنى مەيدانغا ئېلىپ چىقىپ، مۇشۇنداق بەختلىك ئەلدە ياشاۋاتقان خەلقلەر ۋەكىلى سۈپىتىدە مەملىكىتىمىزنىڭ بارلىق ساھەلىرىدە ئەمگەك قىلىپ، پەرزەنت تەربىيەلەۋاتقان ئۇيغۇر ئانىلارنىڭ يېڭى ئەۋلادلارنى تەربىيەلەپ قاتارغا قوشۇشتا كۆپ ئەجىر سىڭدۈرغانلىقىغا كامىل ئىشىنىمىز. ئابدۇماناپ ماخمۇتجان، رۇسلان دۇگانوف، باختىيار ئىمىنوف، تەڭرىتاغ كانىلى.